ڪيترا شخص منهنجي سامهون گذريا آهن، مان ڏٺا آهن. ڪي هريا ڀريا هوندا آهن، سڀ ڪجهه هوندو اٿن، ڪافي گهڻو ڪجهه هوندو اٿن، پر انهن کي صرف عادت هوندي آهي ته ڇا آهي، ڪجهه به ڪونهي، بچو ڇا آهي، مان وٽ باقي ڪجهه رهيو ئي ناهي، اهو به ڪجهه آهي. ۽ جيڪو چوندا آهن مان وٽ ڪجهه به ڪونهي، آهي ڪجهه ڪونه، حقيقت کي ٻين جي دعا لڳي نه لڳي، پنهنجي دعا انهن کي اهڙي لڳندي آهي جو صفا پوئتي پئجي ويا آهن، ڪجهه هوندو به ڪونه اٿن، سڀ ختم ٿي ويندو اٿن نه ڪنهن ڪارڻ جي ڪري. ۽ مان ڪيترا اهڙا ڪافي شخص ڏٺا آهن جن جي گهر ۾ هوندو به ڪجهه ڪونه هو، پر چوندا مالڪ جو ڏنو سڀ ڪجهه آهي، ان جي رحمت آهي، گهڻو ڪجهه آهي. ۽ ڏسندي ڏسندي ائين وڌي ويا جو تمام گهڻو بهتر ٿي ويا، گهر خوشحالين سان خوشين سان ڀرجي ويو. يعني مالڪ جي رحمت اسان تي سدائين وسي ٿي، اسان انهي رحمت کي ڪيئن ٿا پايون؟ انهي ڪري اسان کي چيو ويندو آهي ته مالڪ جو ڌنيواد هجي، ان جي رحمت هجي. جڏهن ان جي ڌنيواد هوندو، ان جو شڪر هوندو ته پوء اسان کي سدائين خوشي ۽ خوشحالي گڏ رهندي ۽ اسان ڏسنداسين مالڪ اسان کي ڪيترو ڪجهه ڏيندو آهي. اسان ڪڏهن پاڻ کي به ڏسون، اسان ڪڏهن ڪٿي ويندا آهيون، ڪوئي شخص اسان کي سڃاڻي يا نه سڃاڻي، ڪنهن سان ملون يا ڪنهن کان اسان ڪجهه پڇون، ڪوئي اسان کي ويهڻ جي صلاح ڪري، ڪوئي اسان کي هڪڙو چانهه جو ڪپ پيائي، ڪوئي اسان کي ڪولڊ ڊرنڪ پيائي، روٽي جي صلاح ڪري، ڪجهه به ڪري، صرف اسان کي هڪڙو شربت جو گلاس، چانهه جو ڪپ يا ڪولڊ ڊرنڪ پيائي اسان کي ويهڻ جي صلاح ڪري، اسان ان کي به نه ڀلجندا آهيون، ان جو به گڻ ڳائيندا آهيون. ڪڏهن ملندو آهي چوندو آهيون يار ان مان کي ياد ڪيو، مان ان جو به ڌنيواد ڪندو آهيان، ان جو به شڪر ڪندو آهيان. ته جيڪو مالڪ اسان کي ايترو سڀ ڪجهه ڏيندو آهي، جيون ڏيندو آهي، آڪسيجن ڏيندو آهي، فري جي آڪسيجن اسان روز کڻندا آهيون، ڪڏهن اسان روز آڪسيجن ڏيندو آهي، سڄو جيون هلندو آهي، ڪڏهن اسان ان کي ياد ڪيو آهي؟ گهڙي کن آڪسيجن بند ڪندو آهي، حالت ڪهڙي هوندي آهي؟ پنهنجو پاڻ کي اسپتال ۾ پهچائي سلينڊر سان ڇا حالت هوندي آهي؟ ڇڙو اسان جي ٿوري آڪسيجن بند ڪندو آهي، ساهه منجهندو آهي اسان جو، ساهه منجهڻ جو مقصد آهي اهو آڪسيجن بند ڪندو آهي اسان جي. اسان کي ايترو گهڻو ڪجهه ڏيندو آهي، اسان کي ياد نه هوندي آهي، پر ڪنهن مهل آڪسيجن بند ڪندو آهي ته ڪيترو احساس ٿيندو آهي. اهڙي نموني هن اسان کي ڇا ڇا ڏنو آهي، گهڻو ڪجهه ڏيندو آهي. جڏهن اهو ايترو ڪجهه ڏيندو آهي، اسان صرف پنهنجي ساهه ۽ آڪسيجن جيترو ئي ان جو روز ڌنيواد ڪرون ته ساهه ايترو هلندو رهندو، جيڪڏهن بيهندو ئي ڪونه، اسان سدائين وڌندا رهنداسين، وسندا رهنداسين، خوشين کي پائينداسين.